السلام عليكم، انا جو مابيل سميره خزاز، جي 17 ans، انا في شعبه علوم فيزيائيه في مدرسه اقراء في تارودانت، وفي البكالوريا جبت اعلى نقطه في جهه سوس ماسا اللي هي 1955. peut-être ما كاينش شي سر فريمون فريمون، مي لا بريباراسيون و لو ترافاي هما اللي كيلعبوا دور، باسكو هاد لو ترافاي خصو يكون من الديبي د لاني، و باش تكون ديك لا كونتينيتي في لي لوسون وما يتراكموش ابري، اي فريمون كل واحد يعني يدير ان بوت ويمشي ليه، و فريمون il faut aussi accrocher. Alors ça, pour être honnête, là, vraiment, je ne m'attendais pas à la première note en région de Sousmassa. Au début, je m'attendais à une bonne note, mais vraiment, tout seul, je me suis dit que j'étais heureuse, beaucoup, et j'étais fière, et mes parents, alhamdoulilah, je suis heureuse avec moi. Alors déjà, je tiens à dire merci à mes parents, parce que moi, je suis heureuse, وكانوا كيدعموني جون نفسيا، باسكو فريمون الباك سا جو بلوتو على الكوتي مونتال، وهما ما كانوش كيضغطوا عليا، العكس كانوا كيعطوني دي كونديسيون فافورابل فين نقرا، و فريمون ميرسي ليهم. الوغ ديجا كنقول مبروك النجاح لاي باشولي ولا باشوليير اللي نجحوا هذا العام، ودابا كنتمنى لهم التوفيق في لوغ زيتود سوبيريور. اي بور لي جون اللي عندهم راتراباج كنقول ليهم croyez en vous, Bli Hadi, déjà c'est une deuxième chance qui s'offre à vous, et ni vous devez la saisir, ou tahoulou dirou ma amkan li fjetkoum bach djibouha, parce que soyez optimiste, Hadi là c'est une deuxième chance qui s'offre à vous. Alors après l'obtention du baccalauréat, bhal ayi bachelier ou la bachelière, kan toujou daba les concours, parce que Hadi c'est une période plus ou moins importante, donc kan tmna ayi wahdi jib le concours Libra. وهما اللي غايقولوا بلوز او موان كل واحد فينا يمشي دونك على حساب. باش يوصلك جديد فيديوهات الانباء تي في، تابونوا معنا في لاشين يوتيوب وفعلوا الجرس.